هيج نه هوندو جن، سي ڪيئن وندر وينديون. هيج نه هوندو جن، سي ڪيئن وندر وينديون. ويهو وچ رهن، سهسين سڌن واريون. السلام عليڪم حق موجود جي ايس جي لطيف سر سسئي آبري جو بيت آهي جنهن ۾ شاهه سائين ڏونگر ڏورڻ لاء منزلون ماڻڻ لاء اندر ۾ اڪير، سڪ، محبت ۽ ڇڪ ضروري ٿو سمجهي. فرمائي ٿو ته هيج نه هوندو جن، سي ڪيئن وندر وينديون. هيج مان مراد آهي اڪير، سڪ، محبت، پيار، پاٻوهه يا ڇڪ. فرمائي ٿو جن جي اندر ۾ اڪير نه آهي، جن جي اندر ۾ محبوب جي سڪ نه آهي. هتي محبوب مان مراد منزل مقصود به وٺي سگهجي ٿو. اهي ڪيئن وندر ڏانهن پنڌ ڪنديون؟ ويهو وچ رهن، سهسين سڌن واريون. سهسين يعني سوين يا انيڪ، ڪيئي، جنهن جو، جن جو، ماڻهن جو ڪو ڪاٿو ئي نه هجي. سهسين سڌن واريون، ويهو وچ رهن. سڌن واريون يعني سڌ ڪندڙ، ٺلهي هام هڻندڙ. شاهه سائين چئي ٿو، ٺلهي هام هڻندڙ، سڌون ڪندڙ، انيڪ سهسين ڪوڙي سڌ ڪندڙ وچ ۾ ئي ورچيو ويهو رهن. ان مان مراد آهي ته پنهنجون منزلون ماڻڻ لاء، ڪاميابيون حاصل ڪرڻ لاء ٺلهي سڌ ڪندڙ، صرف خواهشون ڪندڙ، خيالي دنيا ۾ رهندڙ ماڻهو ڪڏهن به ڪاميابيون نه ٿو ماڻي سگهي، ڪڏهن به منزل مقصود حاصل نه ٿو ڪري سگهي. منزل مقصود اهو حاصل ڪري سگهي ٿو، ڪاميابيون اهو شخص ماڻي سگهي ٿو. جن جي اندر ۾ پنهنجي ڪاميابين لاء سڪ هجي، ڇڪ هجي، اڪير هجي، جوان جذبا هجن، اهو ئي منزلون ماڻي سگهندو ۽ ٺلهي هام هڻندڙ ماڻهو ڪڏهن به منزلون نٿا ماڻي سگهن. اڳتي فرمائي ٿو، سڌائتي سڀڪا، بک نه باسي ڪا. سڌ ڪندڙ هرڪا آهي، ٺلهي هام هڻندڙ ته هرڪو آهي. پر بک ڪا به نٿي قبولي. جڏهن منزل مقصود جي ڳولا ۾ تڪليفون ٿيون اچن، بکون ٿيون اچن ته پوء اهي بکون ٺلهي سڌ ڪندڙ نٿا قبولي سگهن. جيهيء تيهيء ذات جي جنبش ڪانهي جا. جهڙي تهڙي ذات جي يعني جهڙي تهڙي انسان جي هن پنڌ ۾ هلڻ جي مجال ئي ناهي. هن پنڌ ۾ اهي ئي هلن جيڪي تڪليفون ڏک برداشت ڪري سگهن. مون سين هلي سا جا جيء مٺو نه ڪري. هي جيڪا آخري سٽ آهي هن ۾ شاهه سائين واضح ڪري ٿو. سسئي چوي ٿي ته، مون سسئيء سان گڏ اها هلي جا پنهنجي جان پياري نه سمجهي، ڇو جو سسئيء کي خبر آهي ته هي جيڪي اڻانگا رستا آهن، هتي موت برحق آهي، هتي شهادت ضرور ملڻي آهي، تنهن جي ڪري مون سان اها هلي جيڪا سر جو سانگو ناهي، جيڪو جيء مٺو نه ڪري. ۽ شاهه سائين به راهي حق تي هلڻ جي لاء اهڙن ماڻهن جي چونڊ ڪري ٿو، جيڪو ماڻهو پنهنجي سر تان سانگو لاهي، پوء ئي راهي حق تي ڪڏي ڪاهي پوي، ڇو جو راهي حق تي هلندڙ هميشه پنهنجي جان جو نذرانو ڏيندا آيا آهن. اچو ته شاهه سائين جي بيتن، آيتن ۽ نصيحتن کي پڙهون، پرکون، پروڙيون ۽ ان تي عمل ڪندي راهي حق لاء، پنهنجي جائز حقن لاء، انسان ذات جي حقن لاء، پنهنجي ديس جي حقن لاء، پنهنجي سماج جي بنيادي حقن لاء جدوجهد ڪريون ۽ ڪاميابيون ماڻيون. جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف سائين جي ٻولي.